مشاهدونا الكرام في كل مكان، اهلا ومرحبا بكم وحلقه جديدة واشراقه جديدة عبر فقرات صباح الشروق. نلتقي لنحقق الامنيات مع كل مشاهدينا وكل فقراتنا الراتبة اللي بتعنى بالبيوت السودانية. اهلا ومرحبا بكم، تحياتي وفريق العمل وزميلي حسام، صباح الخير. مرحبا منى، وكل تأكيد مشاهدينا الأعزاء أماني جميلة وأمنيات دائما ما تكون طيبة في ربوع هذا الوطن الحبيب السودان، ما قد كان وما سيكون. ودائما ما نقول في كل صباح للربوع طالعة منك أمنياتنا وراجع فنك أغنياتنا، وما أظنك عارفة إنك شايلة حنك من صلاتنا. الصلات الطيبة التي دائما ما تربطنا بكم عبر فقرات صباح الشروق المتعددة دائما. وتعالوا معا نجدو ونغني بأجمل وأحلى الألحان الصباحية في صباح الشروق. لي.